اے درگت ءَ گوادر ءِ رپورٹر شریف ابراہیم ءِ گوما ہمراہداری کنگ ءَ۔ جی شریف، کمو تفصیلات بدے کہ حسین واڈیلہ صاحب ءِ جو چیردستی ءَ دھرنا بوتا، مردمانی چچو کچ اودا ظاہر بوتا اور آیانی چے چے مطالبات بوتگا؟ جی، گوستگیں روچا کہ مولانا ہدایت الرحمان بلوچ ءِ ہستیں رہائی ءِ ہلاپا کہ حق دو تحریک ءِ کارکنان اور حق دو تحریک ءِ چیئرمین حسین واڈیلہ ءِ ہستیں قیادت ءَ یک مزنیں احتجاجی ریلی ءِ روانکے کشگ بیتا اور روانک ہستیں، روانک ءِ آغاز سیرت النبی چوک ءَ چہ بگر پیدل مارچ کنان ءَ او شہدائے جیونی چوک ءَ ہستیں اختتام پذیر بیتا۔ اور آیانی گوشگ ہمیش انت کہ مولانا ہدایت الرحمان عوامی ہما حقانی آئی ہستیں گپ جتا اور ہما گپانی سببا ہستیں گر و بند کتگ و آئی روچ مروچی انگت تک آئی ضمانت ہم بیگا نہ یک کیسی سرا۔ تو آیاں ہمے گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءِ مطالبات جو ہرچی بیتگ آ درست جائز مطالبات بیتگاں کہ غیر قانونی ٹرالرنگ ءِ ہستیں خاتمہ کنگ بہ بیت و بارڈر ءَ را آزاد کاروبار کنگ ءِ ہستیں چی کنگ بہ بیت، بلے ایشی ءِ باوجود ہستیں مولانا ہدایت الرحمان زندان ءِ تہا بند کنگ بیتا اور آئی ءِ گوما ہچ وڑیں انصاف بیگا نہ و آئی ءِ ہستیں ایف I R ءِ ہستیں ضمانت بیگا نہ۔ جی۔ جی۔ انچو کہ شریف، ما گندگ ءَ کہ باز مزنیں کچے ءَ مردم در اتکگ ءَ بیتگ ءَ، گڑا انتظامیہ ادا موجود بوتا یا پولیس ءِ نیمگ ءَ چہ اے روانک ءَ دارگ ءِ کوئی کوشست کنگ بوتا؟ جی ہاں، اے روانک تو کشگ بوتا، بلے سیکورٹی ءِ بھی ہم سختیں وڑی ءَ ادا انتظامات ہم کنگ بیتا، بلے ہچ وڑیں ناخوشگوار واقعہ پیش ہم نیاتکا اور گر و دارے ہم اے وڑ چیز دیما نیاتکا۔ جی۔ باز باز منتوار شریف، جستے مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ گوادر ءَ چہ، تفصیلات ءَ دیگ ءَ بوتگ گوادر ءَ بوتگیں دھرنے جو کہ حسین واڈیلہ صاحب ءِ چیردستی ءَ بوتگ مولانا ہدایت الرحمان ءِ رہائی ءِ واستہ۔